إن الحمد لله الأكرم الذي خلق الإنسان وكرم وعلمه من البيان ما لم يعلم فسبحان الذي لا يحصى امتنانه باللسان ولا بالقلم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا وقمرا منيرا فقد قال الله تعالى في كلامه المجيد وفي فرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد আজ সেই কোরআন আছে হাদিস আছে সেই ঈমানার মানুষ নেই সেই ঈমানার মানুষ নেই আজ সেই কোরআন আছে হাদিস আছে সেই আবু বকর ওমর নেই সেই আবু বকর ওমর নেই কোরআনের তেলাওয়াত আছে আগের মতো রাবেয়া বসরির মতো সাধিকা নেই আজ সেই কোরআন আছে হাদিস আছে সেই ঈমানের মানুষ নেই সেই আবু বকর